السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالوا اتخذ الله ولدا سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض. بديع السماوات والأرض وإذا قضى أمرا إنما يقول له كن فيكون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ، یک شعرے لہتے ء گوشگ انت کہ ملا فاضلی گوشتگیں گپے و لہتے اشرا جام درک ء گورا نسبت۔ سنگے اگر چاتا کپیت، آپی شلان ہورت نہ بیت، ہنچو مزن نامیں بلوچ، وہد و زمان ء دکواں زنگی و پولنگ نہ بیت۔ اے آواجکارانی کسی کہ بہ بیت، وہ جام درک، ملا فاضل، دگہ کسی۔ یک زمانگے بلوچاں وتی بابت ء ہمے کرتہ و پیش داشتہ۔ بچاریں وہدی دنیا ء پراہی و دراجی ء چہ کجا تن کجا بلوچ سریں، آرا چہ وتی بلوچی ء چے گوں؟ ہبر نہ کناں اے بابت ء باز کہ اے بازار ء توریت و بازار ء پہ مشات نبی۔ وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون۔ اللہ ء مہربانی و فضل و کرم ء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ء آخری رسول، ہنچیں چاگردی ء تہا آہت و مزن بوت و نبوت ء گرانیں بار آئی کوپگ ء دیگ بوت انت کہ اے قوم عقیدہ ء اعتبار ء، عمل ء اعتبار ء چپ و چوٹیں راہ و رسمانی پائبند انت۔ چہ اے قوم ء مارشتان و عقیدہ ء یکے اے ہم ہست ات کہ ملائکہ خدائے چک انت۔ ہمے عقیدہ و مارشت گوستگیں دین و مذہبانی منوکاں پہ وتا زرت ات۔ تمامیں رسول و پیغمبر آیانی اولی گپے کہ پہ تمامیں رسول و پیغمبراں یکے اے کلمہ لا الہ الا اللہ۔ چہ اولی انسان کہ سیدنا آدم علیہ السلام بہ بیت تاکہ آخری انسان ء کلمہ لا الہ الا اللہ عقیدہ و ایمان و باور اولی بہر۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و بعد تا قیامت محمد رسول اللہ و اے دوئیں جملہ ہور۔ تا محمد رسول اللہ نگوشتا لا الہ الا اللہ تقاضا پورا نہ۔ تمام نبیاں راج قومان اللہ وحدانیت گورا توار برجتا، بلے یہود گو کہ عزیر اللہ چک۔ قالت اليهود عزير ابن الله۔ یہود عقیدہ ایر کو پہ وتا کہ عزیر علیہ السلام نعوذ باللہ اللہ چک۔ وقالت النصارى المسيح ابن الله۔ عیسائیاں گو کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ چک۔ انقدر آئین عقل مرتد و ناکارہ بوتت کہ ان اللہ علی کل شیء قدیر، آئین ذہن و دماغ خبر نہ۔ خدائی کہ آدم بے پت و ماتا پیدا کرت، خدائی کہ بی بی حوا چہ آدم علیہ السلام جان جندا و جسما جوڑ کرت و پیدا کرت۔ اے کجام گرانیں گپے کہ پہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم اللہ قانونی ہنچیں بہ بی۔ مشرکاں گو کہ فرشتہ اللہ چک۔ چو بزاں اے آیت یا سورت ایدگہ جاگہاں اے پیمیں عقائد و افکارانی کہ ذکر و بیان کیت، آ پدا ہمے حقیقت ءَ بیان کن کہ چہ اندازہ اے گمراہانی راہ و خبر و رہبند یکے۔ یہود کہ گمراہ بوت گوشتے عزیر ابن اللہ، مسیحی کہ چہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام راہ درہت گوشتے مسیح اللہ چکے۔ و مکہ مشرک ہوا۔ بے مہاریں ہشتر اتن، پہ سر وت یلہ اتن۔ کجام عقیدہ کہ آئین دوست بو، کجام فکری۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ لات و عزی و ای ہرچی کہ بت اتن، در اصل ای بنیادی طورا شریں نامی گرامین و خیرکاریں مردمانی نام اتن، تو ہمائنی یاد ات ای چیز جوڑ کنگ بوت۔ اول یادگار، پدا سر پہ سجدہ ءَ کش، پدا نفع و نقص مالک بوت۔ ادا نوں اے تمامینانی خبر یک وت ما وتا مٹ و درورش یکے۔ سبحانہ، اللہ فرمان کن، لیکن حقیقت اش کہ اللہ چہ اے عیباں پاک ایں، پہ خدایا اے عیباں۔ انچو کہ پہ انسان ءَ بے اولادی و گڈ بوگ عیبے، پہ اللہ ءَ اے نسبت عیبے کہ اللہ ءَ را چک و زادگ ءَ۔ بل له ما فی السماوات والارض۔ چہ حاجتی اللہ ءَ را پہ چک و اولاد ہست؟ اللہ ءِ وتیاں مال انتی، ہرچی کہ آسمانانی تہا ہست، ہرچی کہ زمینانی تہا ہست، ہرچی کہ درمیان ہست، کل له قانتون۔ اے تمام، اے تمام ہرچی کہ ہستن، درا ہمائی حکم دیما چپیاں۔ ہمیں انسان ہم چہ اللہ حکم پدر نہ ایں۔ اگر انسان اللہ حکم پروشگا، فقط اللہ بندگی تہا، ایدگہ کارانی تہا دستی نہ رسی، موتی آئیگی بہ بی، دیمے اوشتات نہ کن۔ ہمے مشرک، ہمے منکر، اللہ نہ منوک، سیلابانی دیما داشت نہ کن، زلزلہ یانی دیما اوشتات نہ کن، ہور و گوات و سردی و گرمیانی دیما اوشتات نہ کن۔ پد ہمے یکیں گپا آیانی بدقسمتی و خوش قسمتی ظاہر بی کہ اللہ گوشی بندگی و یوشا انت۔ او انسان، بدیع السماوات والارض، اے اللہ جند ذات انت کہ چہ نوک اولی برا پہ وتی جندے گچین و پہ وتی جندے ثواب دیدا جوڑ کرتگ انت، آسمانانا ہم، زمینانا ہم۔ چہ چہ چیزا جوڑی کرتگ انت، چونی جوڑ کرتگ انت، اولی بر چد و پیش نہ آسمانی بوتا، نہ زمینی بوتا و نہ کسی بوتا کہ اے پیمیں چیزی جوڑ کرت۔ وقتی کہ اولی برا یک چیزے جوڑ کنگ گران نہ بو پہ خدا، گڑا ہما چیزے دوبارہ جوڑ کنگ، لڑینگ و بندگ یا ہمائی ہم شکلیں دگہ چیزے جوڑ کنگ کجا گرانیں۔ بدیع السماوات والارض۔ وقتی کہ یک کاری کنگ بلوٹی، ان یقول له کن فیکون۔ ارا پد لفظ کن، یعنی ببو۔ ہما چیزا را گوشی ببو، فیکون۔ آ ہم بے چم و چارگ و بے انکار، بے ہما دمانا کیت وجود تہا و جہان دیما پیش۔ اللہ ایزا۔ مطلب اشی کہ انسانانا چہ بنیادا توحید عقیدہ دیگ و زمین سرا واہندی دیگ بوت و آیانا اے اختیار دیگ بوتا کہ اللہ بندگی پہ وتی گچینا بزورے، تاکہ اللہ دربارا شمارا اے فخر سر چست کنگ موقع برسی کہ اے اللہ، ما پہ گچین تئی بندگی کرت، ما پہ گچین شیطان ہمراہ نہ بوتیں، ما توحید عقیدہ زرتا، ما قرآن و سنت مطابق زندگی گوازینتا۔ و اے توفیق اللہ دیگا ہے من تو۔ تو ہمشی ظاہر کنو، اللہ دربارا یک نامی و مڑائی و اجری و موزے پکٹ کہ اے کار من کرتو۔ اللہ ہم ہمشی گوشی کہ جنت کہ شمارا رسی شمئے عملانی وجہ۔ مطلب ہمشی کہ مارا اے چیز چارگ لوٹی کہ چہ اول تا آخر انسانیت را اے بابتا ہمراہی و ہمرنگی ہا۔ کافرانی عقیدہ وت ما وتا مشابہ ہاں، ایماندارانی، مومنانی عقیدہ ہم وت ما وتا درورشی یکے۔ ہمشی کہ اللہ وحدانیت ہر دورہ سر فہرست۔ و اے امت تہا ہم اللہ وحدانیت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت معاملات، اے ہنچیں چیزاں کہ اشانی سرا ہچ پیمیں کمی گیشی ءِ امکان نیست۔ مرچی ہمے شمئے دیوان ہمدا سر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہی ءَ درگزر کنات و اے دمان و اے پرشتگیں دانکاں وتی بارگاہ قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.